عليڪم ناظرين، مهراڻ ٽي وي ۾ ڀليڪار، مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ملڪ جي چئني گادي وارن شهرن ۾ فضائي گدلاڻ ۾ اضافو، لاهور کانپوء ڪراچي، ڪوئيٽا ۽ پشاور به فضائي گدلاڻ جي لپيٽ ۾. پنجاب ۽ ڪي پي ڪي جي مختلف علائقن ۾ فضائي گدلاڻ سبب شهرين کي ساهه کڻڻ ۾ تڪليف، قلات ۾ گهٽ ۾ گهٽ گرمي پد منفي 5 سينٽي گريڊ تائين پهچي ويو، ڪوئيٽا ۾ منفي 1 ڊگري رڪارڊ. باني پي ٽي آء سان ملاقات نه ڪرائڻ خلاف راولپنڊي ۾ هيل ڌرڻو پوليس ختم ڪرائي ڇڏيو. اڳوڻي وزيراعظم جي ڀينرن ۽ پي ٽي آء ڪارڪنن جو ڌرڻو رات دير تائين ختم ڪرايو ويو. پوليس پاران احتجاج ڪندڙن کي منتشر ڪرڻ لاء واٽر ڪينن جو استعمال، ڪارڪنن جو پوليس مٿان پٿراء، ڪيترائي ڪارڪن گرفتار ڪري لاڪ اپ. ڪراچي ۾ واٽر ٽينڪر جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار فوت، فورڪي چورنگي وٽ حادثو، مڇريل ماڻهن ٽينڪر کي باهه ڏئي ڇڏي. شهرين جو چوڻ آهي ته ٽينڪر حادثن ۾ انساني جانيون ضايع ٿي رهيون آهن، انتظاميا قدم کڻي.